ییچہ شین کوتا پیوان یت ہاں پرس پیوا کمی پڑے نہ شین پیوان اچھا سیاح کتیا سیاح چا کم کن ون ٹورسٹ ملٹنسی گوا تھوڑا سا کمی کن نہ ون گئی زیادہ کمتی گئی سہ چلو جان گو بس یہ باہر اشر بٹ تمو یور چلو ون ٹھیک تو اہس متعلق کیا ونان انس خطر نمتس مزے درائے پانچ لچھ بٹ دبئی اہ درائے پانچ لچھ بٹ نمتس مزن ون چھا ٹھیک اس حساب کتاب ون ہیکو یت چلو ویری گڈ ویری گڈ ویری گڈ اسے روزو پتہ یکجا یکجا روزو ساری روزو یکجا کیاز تہ تو اس من چھن فرق کہین خون الگ کھین الگ خون سیم کھین سیم پوشاک سیم کت بات سیم ہاں کت بات نا بس نا ونکس مال مائی محبت حساب کران کات چھنا کران نتہ کوشر زن پنجاب آس سہ کیا کات کرے فکری تری کوشر ہم سے کوشر پٹ کات چھ کران بس دل دل تو دل چھ ملان کیا حظ دل تو دل چھ ملان چھنا ملان چلو انشاءاللہ ہیکو یمو أسۍ یمو واپس ہاں الحمدللہ شکریہ اس سارے جائیں گھان وسان ون وچان ون یہ حساب کتاب کھ بس تم پہ یمو پہ پہ گورمنٹ وارمنٹ ہو یہ کت پہ کیا کر مکان چھ زل تھی اتھ مکان اس تم زل ملٹنٹ آف زل مکلے تم آ سری نگر ون کیا کرو کمن بٹ اچھا اچھا ون سن کو کنت کن چھک ون اچھا اچھا چل حظ خوش پہ روز ہاں سان طرف تہ دعا کہ تھی روزیو خوش پہ مزس من روزان ات کیا ونان زڑ بل ہو گو کون بل اچھا یہ مالکس یہ مالک اس ون اچھا توے مینٹین تر ساس دان ٹوٹل ریتس تر ساس دان کیا دہی چھان روزن کن نہ کنٹینیوس پور آتوار بٹوار ہاں سا تلوم فکری ٹھنڈے ٹھنڈ گڈ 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 تلے تل مے تھی تلے بہت تھوڑا سا گنڈت یو آر لکنگ ویری ہینڈسم یار گاڈ گریٹ گریٹ یار دیٹس گریٹ مزہ آ گیا یار مزہ آ گیا ہے یپر دچن کی متوجہ گھر گی ٹھنڈ ٹھنڈ مگر اٹ از ناٹ آئس کولڈ یار ویڈیو چلان مگر آئس کولڈ آئس کولڈ نہیں ہے بٹ کولڈ ہے باٹم جو اس میں بیکاز سو دیٹ از یا نو پرابلم سر لیٹس گاڈ از گریٹ اونلی جسٹ سی سو لیڈیز اینڈ جینٹلمین آئی وائنڈ اپ ناؤ آن اے ویری ہیپی نوٹ آن دا ہیپی ٹو ہیپی پیپل
big brothers on the with a very bright and slightly bald face, with the specs means goggles, very black goggles. That is Sumanji Cole, my great brother, and another brother that is Ravi Ji Cole, the great, the best. You can just see slightly that gray hair with again all the regards and regards and respects to him, and of course our energy and inspiration, that is Rishabh Cole, and myself, of course, I say Sanjay Kher. Last but not the least. Last but not least. And of course, we salute this man also who is just taking us around. Muhammad Ismail. Muhammad Ismail, sir. Shukriya, shukriya. Khuda hafiz.